چی کنگا؟ اسکول کام کنگا۔ شاباش، شاباش، شاباش۔ تو چون کن بیٹا، برو گلاس آپ بیار، من رو۔ شریں لیبا، گڑا ما رواں نا دکان ءَ کار ءَ، صحیح؟ ابا، برو گوشتا، من گوشم زورا سہیلی نا، اودا کمپیوٹر سینٹر ءَ وانگا، من بھی گوشم ہمودا بوانا نا، تھوڑی سی شے۔ اما تئی گپ صحیح ایں، بلے انی ما رواں کار ءَ، تو زانے مرچاں روزگار کدی لاپے واسطہ، کدی ایشی واسطہ، صحیح ہے نا؟ صحیح، صحیح۔ پدا من چاراں چی واسطہ کناں۔ اے بیٹا؟ صحیح۔ الے اریبہ، تمام بیا، بیا۔ اریبہ، چون ئے تو؟ وش جوڑ ئے؟ شکر۔ ما اشکتا تو کمپیوٹر سینٹر ءَ روگ ئے۔ آ، منی پت ءَ منا داخلہ کنائینتا، انچو وشی۔ من بھی وتی پت گوشتا، منی پت ءَ گوشتا ترا داخل کناں۔ نی بارے نی چی بی، ہمیشی کہ منی پت کمو غریب ایں۔ اللہ مالک علاج، اللہ مالک، وتی کمپیوٹر ءِ پیسہ آں وت کش۔ من کجا چکا پیسہ بیار، منی پت من ہرچ پیسہ ادا خرچ باں۔ تو گدے دوچگ ءَ وے زانے، بیا من ترا گدے دیاں۔ 2000، 3000 دوچی لگتا۔ منی پت منا نیلی، منی پت منا نیلی گدے دوچگا، منی پت جاک کن۔ ما گد کاراں چیر کانی دوچ، ہما ٹائم ءَ پت کئیت چیر دے۔ شریں گڑا تو گدانا بیار، منی گد دست گد دوچگا بھی ساپاں۔ گڑا تو گدانا بیار آؤ۔ وش شریں، وش، اللہ حافظ، من رواں۔ اڑے نوید جان، بیا یار، کمے بلن تئی گوما کارے۔ السلام علیکم۔ وعلیکم السلام، چون ئے؟ چون ئے استاد، جوڑ ئے، ڈڈ ئے؟ شکر ہے اللہ خیر کرے۔ نوید جان، گپ اش ایں کہ ما وتی گونڈوا وانینگ لوٹاں۔ بلے۔ تئی کمپیوٹر سینٹر ءَ چے حساب کتاب ہے، وہ تو زانے منی حالت چی ہے نا؟ بلے، ما زاناں، او تو واقعی غریبے ئے، بلے کمپیوٹر سینٹر ءَ جو استے ترا خبریں، داخلہ فیس 3000 ایں اور ماہانہ 1500 ایں۔ بلے اللہ خیر کن، انشاءاللہ من تئی چے داخلہ فیس و 1000 روپیہ گراں، مسئلہ نہ ایں، بلے 1500 ماہانہ فیس ترا دئیگی ایں۔ نوید جان، گپ اش ایں تو زانے بھی منی کار پنچرے گیں، ہم روچ دیہاڑی ہے نا، بلے من پدا بھی کوشش کناں وتی چکا وانیناں، چیا کہ منی چکا باز شوق ہے، تو بھی کمے کوشش بکنا۔ انشاءاللہ اللہ خیر کن، اللہ بہتر کن انشاءاللہ۔ انشاءاللہ۔ ہاں۔ شریں گڑا من در کایاں رواں نا۔ مہربانی، ہاں، شریں، وشیں۔ اریبہ تو اتکے؟ لائبہ، آ تئی گداں دوچ۔ اے ایڈوانس ایں۔ شری اریبہ، منی گدانا ترا جلدی دوچاں دیاں۔ بلے منی پت ءَ گوں ہبر مکن ہو۔ اگاں منی پت ءَ خبر کپ، منی پت من ہبر دا زار گری منی سرا۔ منی نیمگا چہ بے فکر بے، وشیں۔ لائبہ، بیا ما۔ لائبہ، بیٹا من باز جدوجہد کو، باز محنت کو، بجاں پروش سجیں روچ، بلے ہچ نے، کدی بیماری، کدی لاپا، بلے اللہ مالکیں، اللہ خیر کنتے، تو کم صبر کن نا بیٹا۔ ابا، اللہ مالک، اللہ یک درے بند کا، 10 در پچ کا۔ شاباش من چک، شاباش۔ شریں کہ لائبہ بیٹا، ما رواں دکان ءَ۔ صحیح؟ اے الماری چابیاں ایر کن وتی کرا۔ صحیح بیٹا؟ شریں۔ ما اے سر ہوش نہ، پرس سودا الماری ءَ ایر ایں۔ ما رواں دکان ءَ۔ خیر، رواں چاریں۔ لائبہ، ما ہمے چابی بدے، پرس۔ جی ابا۔ بھائی، زر کجا چہ آرتا تو، ہاں؟ کسے لوگا بلکہ جاڑو پروشا کنگا، ہاں تو؟ جواب نہ دے چیا؟ خبر کا؟ مرچی کنا وتی جانا کشاں، شپ روچ کار کنا، بلے تئی ما کمپیوٹر ہے جو اسے نا پیسے پورا کنا۔ ترا چے ضرورت ہے کسے لوگا کار کنگے؟ ابا، ما کسی لوگا جاڑو پونچا نہ کتا۔ اے منی وتی محنت ءِ زراں۔ من ترا وت ثبوت پیش داریں۔ ہما چشیں زر منا نہ لوٹی، سمجھتے نا؟ ہما وت محنت کنا، وتا کوشاں، بلے ہستم کنا، تئی من جو استے نا، وانگا پورا کنا، سمجھتے نا؟ چشیں زر منا نہ لوٹی وتا۔ چے جا کہ مرچی استاد ناصر ءَ لگینتا یار۔ ہاں، چارانی۔ تو ناصر، چے صوبے سر تو شور شرابہ ادا لگینتا؟ چے ساجد، ما زانا مرتگاں، من نہ لوٹاں کہ منی چک دگرے لوگا جو استے نا، برو دوچ بدوچی، سمجھتے نا؟ ادا بچار۔ اے چی اے؟ اے چی؟ گندگا تو وت۔ تو بگو ما زانا مرتگا، ما زانا کار نہ کنگا، محنت نہ کنگا، ما وتی محنت سرا وتی چکا وانینا۔ ما نہ لوٹاں کہ منی چک برو دگرے لوگا کار بکن یار۔ چے سوچ ایر کنگا ناصر؟ تو خوش نہ ئے تئی جنک دوچے دوچگیں، ہنرے سکگیں، مئے بلوچی گد دوچگیں۔ ہاں؟ ما تو گوشاں تو چی سرا تو پکر بئیگی لوٹی ترا۔ چوشے دوچ دوچگے تئی واسطہ۔ چاراں دوچا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ناصر، ترا شی سرا ناز بئیگی لوٹی۔ بلے افسوس، حیرت ءِ ہبرے۔ ما وتی دوئیں جنکانا واسطہ دو جوڑی گد گرا کاراں، بلے ہمشی دوچیتے۔ ترا شی سرا پکر بئیگی لوٹی، نہ کہ شور کنگی لوٹی ناصر۔ اما منا معاف کن، مرچی ساجد نیتکے، منا باز مزنیں غلطی یے بیتگا۔ شریں کہ ساجد تو اتکے، مرچی تو منا احساس دات۔ شاباس انچو، شاباس۔ من ترا شی سرا پکر بئیگی لوٹی ناصر، پکر بئیگی لوٹی۔ سرا پکر، شریں تو اتکے تو منی چم پچ کو مرچی ساجد۔ نہ کہ مرچی من باز مزنیں غلطی کنگا اتاں۔ ناصر، ما زاناں تئی جنکا کمپیوٹر وانگے شوقیں، بلے شی شوقا مپروش۔ شی ما وانینا۔ ہرچی چو خرچہ بی، ما کنینا خرچہ۔ بلے وانی۔ کمپیوٹر سکے، وانی اسکولا، ہرچی چو خرچہ بی، ما کنانے۔ صحیح ہے، تو فکر مکا ہچ چیز ہے۔